اتوں ماشاءاللہ بݨ چکا ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت تے پیارا۔ ماشاءاللہ سئیں، اندروں تساں روضے دا دیدار کر سڳدے ہو۔ دوستو، چیک کر سڳدے ہو، سامݨے آ چکی ٹرین۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کرݨی ہے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو، صبح صبح the time ہے، میں ایں ٹائم پہنچ چکا ہاں بنگلہ منٹھار۔ تقریباً ٹائم ہے پیا 10 دا۔ تاں ساݙی صبح صبح سمجھ گھنو۔ گاݙی دا ہک ٹائر ہے پیا پنچر، پنچر لیک آئی پیا۔ اے ٹائر ݙیکھو کھول کے تے اساں اور استاد ہوݨی کرن چیک، اساں اینکوں پنچر وغیرہ لوا گھنوں۔ ول اساں ویندے پئے سے اڄ سندھ، سندھ ویندے پئے سے سید سیف علی شاہ کوں ملݨ واسطے۔ او حج کر تے واپس آئن، انہاں کوں مبارکباد ݙیوݨ ویندے پئے سے۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو نال، انشاءاللہ مزہ آسے۔ تاں دوستو، اے پیا منٹھار ٹائر ہاؤس۔ اتھاں ہݨ سئیں پنچر ہن پئے وݙے وݙے، مشین دے اتے ٹائر کوں کھلیسن۔ تے اساں آکھے چلو پکے پنچر ہی لوا گھنوں۔ تاں دوستو، اساں نکل چکے ہاں ہݨ سئیں بنگلہ منٹھار توں، اساں ویندے پئے سئیں سدھا صادق آباد دی طرف۔ اے سئیں منیر خان شر ہن پئے، باقی ساری سنگت چیک کر سڳدے ہو تساں۔ لائک کرو۔ تاں دوستو، ہݨ اساں ایں ٹائم چڑھ چکے ہاں سئیں بائی پاس تے، سامݨے ہے سئیں بائی پاس، مین روڈ۔ اساں تقریباً کوٹ سبزل پڄݨ والے ہاں، اساں ویندے پئے سندھ۔ الائس مل تے، کیونکہ ساݙی جیڑھی نان ورائٹی کماد ہے، او نہیں گھندے۔ ہݨ جے ڈی ڈبلیو والے مافیا بݨے پئے ہن۔ ٹھیک ہے۔ سݨ گھدی ہوسی تساں جوان دی گفتگو۔ اے آکھدا کہ ساݙا جیڑھا گندا ہے پیا، او جے ڈی ڈبلیو مل والے کینی گھندے پئے۔ اساں الائس مل تے ویندے پئے سے۔ اتھے اساں پرمٹ وغیرہ ݙیوݨے، سارے اپݨے ٹرالیاں رکے کھڑے ہن۔ تاں دوستو، اساں ہݨ ایں ٹائم پہنچ چکے ہاں سیدپور شریف۔ سامݨے تساں ݙیکھ سڳدے ہو، اے پئی سائیں گدا حسین شاہ بخاری دی دربار۔ اساں ہݨ پہلے ویسوں انہاں دے ڈیرے تے، ول انشاءاللہ دربار تے وی آسوں۔ تھوڑی روڈ تھوڑی بنجر کھڈا کھے ڳئی پئی۔ تاں دوستو، اساں ایں ٹائم پہنچ چکے ہاں سائیں، سائیں ہوݨاں کوں مل ملا تے اساں ایں ٹائم پہنچ چکے ہاں سائیں گدا شاہ بادشاہ دی دربار تے۔ اندر ویندے پیوں، دعا وغیرہ منگدے سے۔ ماشاءاللہ سائیں، اے روضہ جیڑھا ہے زیر تعمیر ہے پیا، اتوں ماشاءاللہ بݨ چکا ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت تے پیارا۔ ماشاءاللہ سائیں، اندروں تساں روضے دا دیدار کر سڳدے ہو۔ جوان سائیں اے دعا شعا منگدے کھڑے ہن۔ سائیں گدا حسین شاہ بادشاہ دی دربار۔ تاں دوستو، گھمدے گھماندے اساں ایں ٹائم پہنچ چکے ہاں سنجر پور۔ سامݨے سنجر پور ہے، اتھوں ویندے پئے سے، اے ساݙا راستہ ہے۔ اتھاں ہے پئی فی الحال پھاٹک بند، تاں جیویں پھاٹک اے کھلسے ول اتھوں اساں گزر ویسوں۔ ہݨ اتھوں ایروں آندی پئی ہے یا پتہ نہیں ایروں آندی پئی ہے ٹرین۔ سورج تساں ݙیکھ سڳدے ہو غروب تھیوݨ والے۔ سارا ݙیہاڑا ساکوں لڳ ڳیا گھمدے گھماندے۔ ماشاءاللہ۔ وی آئی پی اساں ماحول کیتے سے۔ دوستو، چیک کر سڳدے ہو، سامݨے آ چکی ٹرین۔ تاں دوستو، اے ونڄ چکی ٹرین۔ ہݨ جیویں پھاٹک کھلدا پئے، اساں ہݨ سئیں اتھوں گاݙی ویسوں ٹپا۔ تاں سئیں جوان کھلدا پئے پھاٹک، اے چیک کر سڳدو۔ اے ڳیا گیٹ کھل۔ ہݨ ݙوجھا گیٹ کھولسے، اساں اپݨی کر گھنوں گاݙی سٹارٹ۔ تاں دوستو، رات اساں ول آئے سے گھر، کافی لیٹ تھی چکی ہئی، تاں تھکا پیا ہمی، میں ویڈیو کائنی بݨائی، میں ڳیا ہمی سم۔ تاں دوستو، ہݨ ولا صبح تھی ہے، میں چائے شائے پیتی ہے، اٹھ تے ٻیٹھاں۔ تقریباً ٹائم تھیندا پئے 8:30 دا۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ امید ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔